دونك هذا المؤتمر الوطني للجمعيه المغربيه للعلوم الطبيه كيتناقش بحال دائما جميع المواضيع الطبيه والجراحيه والمستجدات فيها. هذه السنه كاين مواضيع كبرى اللي كتناقش، اولا التغطيه الصحيه الشامله في المغرب في المواصلات والافاق تاعها. النقطه الثانيه هي الوصول المتكافئ للادويه المستلزمه الطبيه. النقطه الثالثه هي البروتوكولات العلاجيه اللي صدقت وزاره الصحه على 14 بروتوكول وبقى بروتوكولات اخرى اللي كتشهدها الجمعيه المغربيه للعلوم الطبيه. والمحور الرابع الكبير هي التكوين الطبي في المغرب الاساسي والبعد الجامعي. الى لاحظنا بانه هذه الاربعه المواضيع الكبرى على الاقل هي في القلب ديال الاوراش الملكيه في قطاع الصحه في المغرب، وهي كتواكب هذه الاوراش هذه من خلال البحث على اجوبه على اسئله ديال اللي كيطرحوا الفاعلين في القطاع الصحه. بالاضافه لانه في القريب بالنسبه للمؤتمر كيتناقش في مواضيع طبيه اخرى، السرطانات، امراض جراحيه، امراض باطنيه، الاطفال. بحال كل سنه كذلك غادي يشهد هذا المؤتمر هذه السنه كلوب نادي ديال الشباب ديال اطباء الشباب الافارقه اللي تابع الجمعيه، واللي طبعا بالنسبه للمغرب وبالنسبه للجمعيه هذا توجه ديال التعاون جنوب جنوب بالخصوص على مستوى الافريقي. Chez certains patients, malgré que le pandovirus B19 peut mimer une maladie du système avec des arthralgies, avec des manifestations dermatologiques et tout ça. Donc là, c'est l'évolution qui va vous permettre de faire des choses. Donc devant une polyarthrite fébrile, aiguë, même s'il y a des manifestations dermatologiques, il faut faire des sérologies virales chez ces patients. Alors, dernier cas clinique, je pense que c'est un cas qu'on vient d'hospitaliser, ça fait 3 semaines, je pense, un homme de 45 ans, mécanicien de profession. Alors, il présentait des gonalgies bilatérales d'allure métallique cette fois-ci, mais depuis quelques temps, il fait un épanchement du genou droit. En fait, bilan biologique au départ, qui est normal, et on fait une ponction du liquide articulaire qui est normal, on traite par des anti-inflammatoires, ça n'a pas cédé, et on va mettre des corticoïdes infiltrés sur le patient par corticothérapie.